بسم الله الرحمن الرحيم وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمد المصطفى صلى الله عليه وسلم بلند آواز کہو صلى الله عليه وسلم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم اللہ دی حمد تو اپنی گفتگو دا آغاز کریے میری بگڑی بھی بنا دے اے سب کی بنانے والے میری بگڑی بھی بنا دے بگڑیاں بنانے والا کون ہے بولو اللہ بگڑیاں سارے اندیاں کون بناندا ہے میری بگڑی بھی بنا دے اے سب کی بنانے والے مجھ کو بھی عطا کر اے سب کو عطا کرنے والے میں گناہگار صحیح پر تو کریمی ہی کریمی ہے کریم میری ڈوب دی کشتی کو بچا اے بچانے والے ہر ایک کو وقت
پہلے رزق دیا تو نے، پھر کیا عجب ہے کہ تیرا کھا کے غرانے والے۔ اللہم صل علی، اللہم صل علی محمد وعلا وعلا آل محمد وبارک وسلم وصلی علی۔ حمدہ سناوا کبریائی دے پاک مقدس مطہر مولا کلمے اللہ جل جلالہ واسطے درود و سلام احقاء دو جہاد امام الانبیاء امام اعظم رہبر اعظم مرشد اعظم حکیم اعظم طبیب اعظم اعلی حضرت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وصحبہ وسلم واسطے ذی وقار بزرگوں دوستوں عزیز بھائیوں اور سننے والیاں میری انتہائی قابل احترام ماؤں بہنوں، اللہ تبارک و تعالیٰ دے حضور دعا ہے اللہ میری اور تہاڈی اس حاضری نو اللہ اپنی بارگاہ دے اندر منظور و مقبول فرمان۔ میرے بھائیو، میرے برادر محترم، نعرہ تکبیر خطیب ایشیا، خطیب ایشیا حضرت مولانا استاد محترم مولانا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی، خطیب ایشیا حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی ماشاءاللہ تشریف لیا چکے نے۔ بھائی خطیب ایشیا سٹیج تے ماشاءاللہ تشریف لا چکے ہیں، بلند آواز نال استقبال کریں، نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفی، عظمت مصطفی، وکیل صحابہ، خطیب ایشیا، استاذ المکرم قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی، حضرت مولانا قاری محمد یعقوب صاحب فیصل آبادی۔ برادر محترم، میرے بڑے بھائی جان خطیب پاکستان قاری القرآن حضرت مولانا قاری محمد یعقوب صاحب فیصل آبادی حافظہ اللہ تعالی تشریف فرمانے، اور میرے والد محترم خطیب ایشیا وکیل صحابہ بھی اسٹیج تے جلوہ افروز نے، میں انہاں دی موجودگی دے اندر کی بیان کر سکدا ہاں۔ دعا کرو اللہ میرے والد محترم نو صحت و عافیت عطا فرمان۔ مختصر جے وقت دے اندر چند باتاں جناب دے سامنے بیان کراں گا، اور اس تو بعد اجازت چاہاں گا۔ دعا کرو اللہ پاک سانو عمل کرنے دی توفیق عطا فرمان۔ میاں جی پہلی بات یہ ہے، بات عمل نال بنتی ہے، عمل کریا کرو۔ اگر کوئی عالم ہے عمل کرے گا تے بات بنے گی۔ دوسری گزارش ہے کہ جس وقت میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا نام نامی اس میں گرامی آیا کرے، بلند آواز نال کہا کرو صلی اللہ علیہ وسلم۔ بولو بولو صلی اللہ علیہ وسلم، بولو، کوئی نہیں پھڑ کے لے کے جاندہ تانوں انشاءاللہ، بولو صلی اللہ علیہ وسلم۔
جیڑا بندہ نبی علیہ السلام تے درود پاک پڑھتا ہے اللہ تبارک و تعالی دے ہاں محبوب بندہ بن جاندا ہے، جیڑا نبی علیہ السلام تے درود پاک نہیں پڑھتا اللہ تبارک و تعالی دے ہاں ملعون بندہ بن جاندا ہے۔ من صلی علیہ واحدن صلی اللہ علیہ اشرا، نبی علیہ السلام نے فرمایا جس بندے نے ایک درود پاک پڑھیا اللہ تبارک و تعالی انہوں دس نیکیاں عطا فرماؤ گے، دس دڑکے بلند فرماؤ گے، اللہ دے دس گناواں نو معاف فرماؤ گے۔ اس کر کے بلند آواز پڑھے گا صلی اللہ علیہ وسلم۔ بندہ دو وجہ تو درود پاک نہیں پڑھتا، یا تے او درود دا منکر یا اونجی بخل کرتا ہے۔ الحمدللہ اسی نہ درود تے منکراں اور نہ ہی بخل کرنے آ، اس کر کے بلند آواز نہ کہا کرو صلی اللہ علیہ وسلم۔ میرے محبوب علیہ السلام دی سیرت طیبہ دا پہلو، میرے محبوب علیہ السلام دی سیرت وی القرآن، سورت وی القرآن، سیرت وی الکتاب، سورت وی الکتاب، نبی علیہ السلام دی ذات نفیس ترین، بات وی نفیس ترین، میرے محبوب علیہ السلام دا پیغام وی نفیس ترین، نظام وی نفیس ترین، شہر وی نفیس ترین، شہر مکہ وی نفیس ترین، شہر مدینہ وی نفیس ترین، آپ دی شریعت وی نفیس ترین، آپ دا قانون وی نفیس ترین، آپ دی امامت وی نفیس ترین، میرے محبوب علیہ السلام دی خطابت وی نفیس ترین، آپ دے صحابہ وی نفیس ترین، آپ دے یار وی نفیس ترین، آپ دے بنات وی نفیس ترین، میرے محبوب علیہ السلام دی ذات کیسی کسے دی ذات نہیں، میرے محبوب علیہ السلام دی بات کیسی کسے دی بات نہیں۔ اللہ اکبر۔ اللہ تبارک و تعالی نے اپنے قرآن کریم دے اندر اعلان فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم فإن تولوا فقل حسبی اللہ فقل حسبی اللہ لا الہ الا ہو علیہ توکلت وهو رب العرش العظیم۔ مدینے دے چن تو میں چن وار دیواں، مدینے دے چن تو میں چن وار دیواں، چن نو وی کر کے دکھن وار دیواں۔ ماشاءاللہ۔